ہسٹری میکر بلوچی۔ ابھی ما گندے کہ سوشل میڈیا تو گیشتر گون ئے، گروپانی توکا گون ئے، گوں ترا پیرک، پیرک ءِ نام ءَ گوشاں، دوا پر و انچیں بارے بیتگ کہ منی لوگا اتکاں، ٹکتگ دروازہ، اشتی ما پیرکا لوٹیں، و منی مکہ مات زہر گپتا ہوں، اے شما پیرک نہ، شما چک برابر ایں، شما گوشتے پیرک، اے نام بزاں بہرحال منا چو کسانی۔ دو پیج، سئے پیج گیشتر نوانے۔ آ کتاب بیتا، کتاب وانگ ہمے شوق بیتا و ہمے شری بیتا کہ ہرچ کتابے بیتا، چاہے آزمانکی بیتا یا شاعری بیتا، ما دیما کتا، داک ما نہ کٹینتا، ما جاگہ پاد نہ اتکگیں۔ اے بہرحال کتاب وانگ من خیالا نیلی۔ نیلی۔ او اے موبائل بلے نیلی۔ وتی جاگہ آئی ایک ہسٹری میکر بلوچی۔ دروت و دراہ بات، شرپندیں چاروک گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتگ ات، وش و دراہ و سلامت بات ات، امروز بہاراں بات ات، غم و گڑتی مگندات ات۔ شرپنداں، شما زانت کہ ما وتی چینل ءِ وسیلگ ءَ زند ءِ جتا جتائیں پڑاں چہ سیادی داروکیں واجہاں گوں گند و نند کنیں، بلے گیشتر ما فوکس کنیں لبزانک ءَ۔ مرچی گوں ما یک انچیں واجہے ہم دیوان و ہم مجلسیں کہ واجہ ءِ سیادی تچکا گوں بلوچی زبان و لبزانک و شاعری ءَ ایں۔ و ما کہ وتی لبزانکی سفر کہ بندات کتگ، ما نبشتہ کنگ، مئے عمر ءِ مردماں کہ نبشتہ کنگ بندات کتگ، لبزانک ءِ نیمگ ءَ اتکگاں، ما چہ اے وڑیں واجہاں، آہانی پدگیر ءَ ما کہ اسے نبشتہ کنان ءَ پیداک ایں۔ اے واجہ چہ زمانگ ءَ نبشتہ کنان ءَ، بلوچی ءِ خدمت ءَ کنگ ءَ آں، کتاب نبیساں، بلوچی ءِ شاعری کناں اور وتی کستریناں سکین دیاں۔ سوشل میڈیا ءِ زمانگے ما گندگ ءَ ایں کہ مئے کوہنیں لبزانکی مردم چہ نبشتہ ءَ لہتے مردم ابید گستا ہاں، بلے اے واجہ ما گندیں کہ ہر وھدا ایکٹیو انت۔ مرچی گوں ما ہم دیوان و ہم مجلس انت واجہ چاکر علی ابرار، بلوچی زبان ءِ نامداریں شاعر۔ واجہ ما ترا وش اتک کنیں، تئی منت واریں کہ تو مارا وھد دات۔ وشدل وشنام بات منی واجہ، تئی لک منت کہ تو من پیمیں نزانتکاری ءَ گوں جست پرس کنگ ءَ اتکے۔ واجہ شمئے خدمات باز۔ ما گندیں کہ منزل ءِ زمانگ ءَ، تفتان ءِ زمانگ ءَ یا الس ءِ زمانگ ءَ ما گندیں کہ چاکر علی ابرار ہما زمانگ ءَ چہ یا سوگات ءِ زمانگ ءَ بلوچی لبزانک و ادب ءَ گوں ہمگرنچیں۔ بنداتی زمانگ ءَ واجہ شمئے لبزانک ءِ نیمگ ءَ آہگ اے انچو یک حادثہ ای ات یا کہ شمئے سوسائٹی ءِ چپ و چاگرد ءَ ہما کہ شمئے سنگت اتاں یا سینئریں مردم اتاں، آ ادب تخلیق کنگ ءَ اتاں، شما اے نیمگ ءَ اتکے؟ جی واجہ، بلوچی ءِ وانگ ءِ چہ بنیادی مارا شوق بیتہ منی جند ءَ وت، بلے ما واجہ بشیر بیدار، جی آر ملا، اے ما دیتگ انت و وانتگ انت، گڑا مارا گیشتر شوق بیتہ و ماہتاک ءِ گیشتر منا وانگ ءِ شوق بیتہ۔ ہرچ ماہتاکے ہرچ پڑا در اتکا بلوچی بیتہ، ما آ زرتگ انت۔ چوشکہ مثلاً تاں چو نامگے الس بیتہ، آ زمانگ ءَ الس بیتہ، الس ءَ بعد سوگات اتکا، سوگات ءَ پد ہرچی کہ دگہ ماہتاکے اتکا ما ونتگ انت۔ و مارا یک حب شوقے بیتہ کہ ما ہوں یک شاعرے ببیں، شاعری بکنیں، چیزے بلکیں۔ ما اے درہیں پڑن توکا وتی منا یکے نی وڑے نہ وڑے آتکگیں۔ بلے۔ چوشکہ۔ گڑا اصلاح گیشتر شمئے شاعری ءِ سلاہکار کے بوتہ؟ شما کسے پیش داشتگ وتی شاعری؟ جی، بچا مئے کرا دگہ یک خرابیں چیزے ہست کہ باز استاد ہستن کہ آ وت شاگرداں وتی کن داراں، آہاں سر سوج کناں۔ بلے من یک دو جاگہ من شاعری لکھتگا، یک دو جاگہ بو گوشت، اے شاعری نہ۔ اے کجا زمانگ ءِ، کجا سال ءِ؟ اے 70، 78، 80، 70 چیزے، 77، 78 ءِ ہمے زمانگ ءَ۔ نی من شوق منی انچو کہ زیادہ بلوچی وانگ ءِ کہ ما اے مردمن دیتگ تاں و من بلوچی ونتگ، یعنی و آ زمانگ ءَ کہ من نبشتہ ہوں نکتہ من بلوچی ونتگ، چوش کہ من پیسر نامگے الس بیتگ۔ نی ما راہ دیاں کتگ، ہرچ ماہتاکے در اتکا چی چپے چوٹے بیتگ، ما لکھتگ راہ داتگ۔ گڑا اولی منی شعر جو آئی ءَ شنگ کتگ واجہ آزاد جمالدینی ءَ، واجہ عبدالواحد آزاد جمالدینی بلوچی ءَ شنگ کتگ۔ بلوچی۔ ہاں، او واجہ سوگات ءَ واجہ خیر محمد ندوی ءَ۔ نی گڑا منا شاں یک شوقے یا حبے دات۔ و من وتی تو استاد جست کتگ، من وتی استاد واجہ آزاد ءَ، عبدالواحد آزاد جمالدینی ءَ من، پرچی کہ مئے ابتدائی شاعری بیتا، ما نزانتا شاعری چی یے، بلے ہمے شوقی بیتا کہ ما نبشتہ کتا۔ گڑا آزاد جمالدینی ءَ کہ کتاب اتکا، ما ہر ماہ، ما ہر ماہ یک شعرے راہ دا، ہر ماہ کہ اتکگ، ما چارتا کہ اے منی شعر توکا بکی پرکے ہست انت، ہاں، ہاں، ہاں۔ کہ جہل برزی یا ردیف قافیہ بیتگاں یا لبزانی جہل برزی بیتگ، آ واجہ کتگ۔ ما وتی استاد بہرحال واجہ مناں۔ بلے۔ گڑا شما آ زمانگ ءَ، بنداتی زمانگ ءَ گوں شاعری ءَ مطلب شمئے بندات بی، بلے لہتے جاگہ ما دیستگ کہ شما چو آزمانک وڑیں، قصہ وڑیں ٹیپ سوگات زمانگ ءَ ما گندیں کہ تئی چھاپ بوتگ ءُ نبشتہ کتگ۔ تو مطلب پیسرا شاعری بندات کو پدا، جی۔ ردانک نیمگا اتکگ؟ جی ہو، جی ہو، جی ہو۔ ما پیسرا چونائی ءَ ما شاعری بیتگاں، سوت بیتگاں، بلے چطوریں بیتگاں، ما ہرچی کہ مئے دل ءَ دپا اتکگ ما نبشتہ کتگ۔ بلے چد ءُ پد ما اے مہتاک ونتگ تاں ما چارا مخلوق آزمانک لکھگا ایں، کسمانک لکھگا ایں اور خدا ترا نیکی بدا سفرنامہ لکھگا ایں۔ من بہرحال اے پڑا درستا یکے دو لکھتا ہو۔ جی۔ سفرنامہ ہم منی خیالا ما یک دو لکھتا۔ او ما آزمانک ہوں لکھتا۔ پسند کنگ بیتگاں۔ چوش کہ ود واہ ود بیتگ، ما آزاد جمالدینی ءِ مہتاک ءَ آتکگ ءَ ود واہ ود۔ یک باز آ زمانگ ءَ کہ مئے نوکی نبشتہ کاری میں شروع کتا، یا ہما زمانگ ءَ اے آزمانک منی سک چو نامدار بیت تو من دوست کرد۔ بلوچی ءَ چاپ بیت۔ بلوچی ءَ چاپ بیت، جی۔ اچھا، آ زمانگ ءَ کہ ما، مطلب انو ہم شما، ما چونکہ پیسر بندات ءَ وتی مراگش ءَ گوشتگ کہ ما کوہنیں مردماں گندیں کہ لہتیں مردماں چہ ابید، گیشتر مردم ہما کہ است و حیات انت، خدا آیاناں کہ استیں عمر بداں۔ مئے مردم گیشتر چہ لبزانک ءَ گوشے یک گستا یک کر بوتگاں، پورا ریٹائر بوتگاں، وتی کارا چہ ریٹائر بوتگاں، روزگار ریٹائر بوتگاں، چہ ادب ءَ چہ ریٹائر بوتگاں۔ بلے تو، ما گندیں کہ چاکر علی ابرار، مطلب، اے وہدا ہم آ گوشے ایکٹیو نبشتہ کنگا ایں، مشاعراں گون ایں، دیواناں گون ایں، چونکہ تو درملک ءَ، بحرین ءَ، بلوچ کلب ءِ دیوان باں۔ تو تئی ہیالا اے سوب چی کہ مئے مردم، مطلب، یک عمری یکے ءَ نبشتہ کنگ ءَ یلہ دیاں؟ اچھا، اے سبب ءَ منی ذات، اگاں منی رائے بیت کن، بلے ما اے آہاں زانت نہ کناں۔ رائے منی ایشی کہ مئے مردمانی نادلگوشی ایں کہ ہما مردماں یک جاگہے ہستیں، یک مئے ادیباں یا مئے شاعراں یا مئے زانتکاراں، آ قدر قیمت ءَ نیم تقریباً اے مردم چہ مئے واسطہ دلپروش باں۔ دلپروش باں۔ دلپروش باں۔ زیادہ دلپروش باں۔ منی نظر ءَ، منی فکر ءَ۔ دیگہ تو منی گا گشا، منا، من گشا، منی ساہ دمان ءَ من گشا من بلوچ ءَ چہ دیر مہ باں۔ واہ، واہ۔ پرچہ کہ بلوچ مئے اودا مزنیں مرکز، مزنیں ہیڈ بلوچ کلب ایں، اودا مشاعرے بی یا نوکیں مردمے کہ من گشا منی پیمیں یک پیریں مردمے لازم گون بی، یا پیرکے گون بی، گون ما مدن منی خوب بو بہرحال ہمیشہ کہ بلوچ کلب ہر دیوانے بی، اگاں من سرپداں یا کہ من اودا موجوداں، انشاءاللہ من شتگاں ہوں، رواں انشاءاللہ۔ ما مطلب تئی شاعری ءِ توکا عشقیت ءَ گوں گندیں، زمین ءَ گوں آئی ءِ ہمگرنچی ءَ ہوں گندیں، بلے آ زمانگ ءَ کہ شما ادب ءِ توکا ہمگرنچ ئے، 70 ءِ زمانگ ءَ، 70 ءَ چہ پیش، کہ نبشتہ بوگ ءَ ایں، گڑا آ زمانگ ءَ گیشتر نویسکار ءُ نبشتہ کنوکانی رجحان، میل گوں کجام بنگپانی نیمگ ءَ ات کہ آناں نبشتہ کت؟ جا، ہما زمانگ ءَ ہم، یعنی آشوبی یا انقلابی شعر یا کہ وطن دوستی شعر واجہاں لکھتا، چوشکہ ما پیسر آزاد جمالدینی بیتا، واجہ گل خان نصیر بیتا، یہ واجہ بیدار بیتا، واجہ جی آر بیتا، اشاں ہما ٹائم ءَ نبشتہ کتا۔ صحیح۔ او عشقیہ اے ہوں یل نہ داتگ، اے راہ ہم آتکگ انت گوں۔ انوں ما گندیں کہ سوشل میڈیا تو گیشتر گون ئے، گروپانی توکا گون ئے، گوں ترا پیرک، پیرک ءِ نام ءَ گوشاں، دوا پر جناں۔ تئی بازیں بلکہ تئی نام ءَ آشنا ہم نہیں، بلے رندا کہ مردم گوشے چاکر علی ابرار گوشی، شاید ما پیسرا آشنا ئے، زانے نے۔ ہاں۔ گڑا اے نام مطلب ترا ہمے سوشل میڈیا ءَ گوں ہمگرنچ ئے، ہما کہ تئی کست پادا مئے وڑے ہماہاں پر بستگ ات کہ ترا پیرک بگوشاں پہ شرپ ءِ واسطہ، پہ عزت ءِ واسطہ؟ جی نا، اے نام چونائی من کسانی ءَ گون ئے۔ ہاں۔ ہو، کسانی ءَ چون گون ئے کہ من نام چاکر ئے نا۔ جی۔ اصلا منی نام منی بالکا باستا چاکر کتا۔ کہ من پرائمری اسکول ءَ شتاں داخلہ زرتا، گڑا منی ماسٹر دگہ علی ءَ پک کتا گوں۔ چاکر۔ چاکر۔ ابرار پہ تو وت پر کتا۔ ابرار ہمے زمانگ ءَ کہ مخلوق ءَ ما چارتا ہر یک یک لقبے پر ئے نا۔ ما ہو ابرار، ما آ ٹائم بلکہ مانا ہو نہ زانتا کہ ما ابرار ترا پر کتا۔ اے تو پیرک نام گوشت کہ پیرک کسانی ءَ چہ پرچی چاکر اعظم یا چاکر خان رندانی پیرک بیتا۔ بلے آ جاگہ کہ آ وانندیں مردمے بیتا، من ہر جاہ دیتگ، گوشی مئے پیرک ایں، یعنی پیر چاکر ایں، یا چاکر اعظم ایں۔ و انچیں بار بیتا کہ منی لوگا اتکاں، ٹکتگ دروازہ، اشتی ما پیرکا لوٹیں، و منی مکہ مات زہر گپتا ہوں، اے شما پیرک نہیں، شما چک برابر ایں، شما گوشتے پیرک۔ و اے نام بزاں بہرحال منا چو کسانی ءَ گون ایں گوں پیرک ءِ نام۔ گڑا تو کہ چونکہ کتاب و نبشتہ کاریں مردم یے، شاعرے ئے، شاعر و نبشتہ کار ءَ گوں کتاب ءَ ہمگرنچی آئی المی ایں۔ جی۔ گڑا تو کہ اے ما گندیں گروپانی توکا ایکٹیو بئے، ترا کہ استیں، ترا جست کناں، باوست بی تو گون ئے، گڑا ایشی سرا تئی ہلا اے وانگ ءِ سرا، نبشتہ کنگ ءِ سرا چونیں اثرے اتکگ؟ بلے واجہ، انی منی نزا بازیں اثرے اتکگ۔ ہو، مرچی ما باز کسانیں یا کہ مئے وقت ءِ ما سنگتاں جست کنیں یا چکاں جست کنیں کہ شمارا 24 ساعت گوں، ما وت انچیں گوں، اے بیماری مارا درستاں گپتگ گوں۔ ما شما 24 ساعت اے موبائل ءَ گلائش، شما یک کتاب وانے، شی کتاب وانگ ضرورت نہیں۔ اے درست ہمے نیٹ ءَ مان، ہمے موبائل توکا مان۔ بلے منی خیال ءَ اے موبائل توکا ما دو پیج، سئے پیج ءَ گیشتر نہ وانیں۔ آ کتاب بیتا، کتاب وانگ ہمے شوق بیتا یا ہمے شری بیتا کہ ہرچ کتابے بیتا، چاہے آزمانکے بیتا یا شاعری بیتا، ما دیما کتا، داک ما نہ کٹینتا، ما جاگہ پاد نہ اتکگیں۔ اے بہرحال کتاب وانگ من خیالا نیلی۔ نیلی۔ او اے موبائل بلے نیلی۔ وتی جاگہ ءَ یک ارزشتے ہستیں، مطلب سوشل میڈیا ءَ کہ اگر شریں وڑے کارمرد کنگ بہ بی تو مردم فائدہ دار بوت کنت۔ جی بجا، ہاں، نیوز مارا جلدی رسگیں۔ ہاں۔ کانٹیکٹ۔ کانٹیکٹ مارا جلدی بی۔ ہاں، ہاں۔ ما سیادی، سنگتی، دوستی، عزیزی زیت ملت کنیں۔ او ہر وڑے نے اے چیز بہرحال مارا نزدیکی، بلائیں نزدیکی ہے آورتگی۔ او ادبی دنیا ہم مارا نزدیکی ہے آورتگی۔ ہاں، کہ پرچی ما سرپدیں کہ مرچی پلان جاگہ دیوانی بیگی ہیں، پلان جاگہ چیزی بیگی، ما یا ڈائریکٹ یا چارت کنیں و دت کنیں و ما یا حصہ ہوں زرت کت کنیں۔ اے یک شریں چیزے۔ ما گپاں دیما بریں، ما گندگیں کہ ڈائری تئی نزیکا ایر انت، تو مارا مئے چاروک گوشداروک لوٹن کہ تو مارا وتی یک دو شعر اش بکنائینے، وتی دلپسندیں۔ اچھا، من چونیں نظم ہوں لکھتا، و غزل ہوں لکھتا۔ من شما لچہ ما گوشیں، من لچہ ہم لکھتا۔ نی ہرچی تو وتی پسند، ہرچی مارا اش کنائینے، تئی سرجم شاعری مارا دوست ہے۔ جی، یک غزلے من نبشتہ کتا۔ جی۔ کہ آ دوارا دل گوشی ساہتے بچار۔ واہ۔ آ دوارا دل گوشی ساہتے بچار۔ ملگزارا دل گوشی ساہتے بچار۔ واہ۔ بلی کوہ و دشت و تاہاپیں درے۔ بلی کوہ و دشت و تاہاپیں درے۔ ہو، بلی کوہ و دشت و تاہاپیں درے۔ مئے ڈگارا دل گوشی ساہتے بچار۔ واہ، واہ، واہ۔ ہو۔ و سوتکگ جنگل، سوتکگ جنگل و دشت و کیچ ءِ مچکدگ۔ سوتکگ جنگل، دشت و کیچ ءِ مچکدگ۔ ہشک دارا دل گوشی ساہتے بچار۔ ہو، ہو۔ گیر کئیت انت ماہ گل ءِ میتاپ گلیں۔ واہ، واہ۔ گیر کئیت انت ماہ گل ءِ میتاپ گلیں۔ درد ہارا دل گوشی ساہتے بچار۔ واہ، ہو۔ واہ۔ و پازل ءِ راستی کشا وپتگ جوان۔ پازل ءِ راستی کشا وپتگ جوان۔ ہو، پازل ءِ راستی کشا وپتگ جوان۔ سرمچارا دل گوشی ساہتے بچار۔ ہو۔ و چارتگ چاکر ہمک دردانی دور۔ چارتگ چاکر ہمک دردانی دور۔ ہو۔ چارتگ چاکر ہمک دردانی دور۔ اے ہم دورا دل گوشی ساہتے بچار۔ واہ، واہ۔ ہو، آ دوارا دل گوشی ساہتے بچار۔ واہ، واہ۔ ملگزارا دل گوشی ساہتے بچار۔ دگہ غزلے بوانا؟ جی، بوان۔ دگہ غزلے کہ پازل ءِ مند و سید ءِ گوادر۔ پازل ءِ مند و۔ پازل ءِ مند و سید ءِ گوادر۔ وش نہ انت بے تو او منی ہمسر۔ واہ۔ وش نہ انت، واہ، واہ۔ وش نہ انت بے تو او منی ہمسر۔ مہلبیں کوش و ترمپ بہار میچیں۔ مہلبیں کوش و ترمپ بہار میچیں، پمنا لک و تبد لوار دلبر۔ واہ، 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 واہ۔ او کچو و شال ءِ کاڑ تنک لنٹیں۔ کچو و شال ءِ کچو و شال ءِ کاڑ تنک لنٹیں، پمنی نزا تئی نہ بنت درور۔ واہ، واہ۔ پمنی نزا تئی نہ بنت درور۔ او روچ تئی دوری ءِ گم ءِ ناگا۔ روچ تئی دوری ءِ گم ءِ ناگا۔ او شپ تہار ماہیں پمنا محشر۔ ہاں۔ او کنڈ بروان و پل دپیں مہگل۔ واہ۔ کنڈ بروان۔ کنڈ بروان و پل دپیں مہگل۔ زیت منا، زیت ما پیداگاں تئی گندگا شر سر۔ واہ۔ زیت ما پیداگاں تئی گندگا شر سر۔ تئی گندگا شر سر۔ ایوک ء تنہایا چکراں من۔ ایوک ء تنہایا چکراں من۔ بے ترا تاہیر نہ کنت چاکر۔ واہ، واہ۔ پازل ء مند و سید ء گوادر۔ واہ۔ وش نہ بنت بے تو واہ، او واہ، منی واہ، ہمسر۔ واہ، واہ، زبردست۔ ما واجہ تو گندے کہ تو نظم ہم نبشتہ کن، دیمتر ما پدا ترا لتی شعر وانگ فرمائیں، جی۔ کائیں جستانی نیمگا لتی کہ مئے مجگا لتی جست پدا سر کشگا ہاں کہ ما گندے کہ یک زمانگی یک شرپندہ شما ہم اشکتے کہ یک سوتے یا غزلے باز نامدار بی۔ ما پدا اے جست ء ترا ہم کناں کہ ما گندیں کہ تئی کرا شاعری ء تہا بالاد کشی یا گوناپ سازی ما گندیں کہ باز گندگا کہ تو اودا مطلب، انسان ء ہما کہ زیبائی ایں، آ صنف نازک جنی آدم بہ بی یا کہ دنیا ء خوبصورتی ایں، تئی شاعری ء توکا ما اے چیزا گندیں کہ تو آناں انچو ظاہر کنے کہ مردم ء آ نیمگا گمان نہ روتیں و پدا آئی ء کسے مزنیں اہمیتے دنت۔ بلے پس تئی یک شعرے کسے باز نامدار بوتا۔ شرپند شما ہم اشکتا کہ جہان ندریں تئی دیم ء نشاناں۔ اے دیم ء نشان بلے چچو وہدا مردمانی دیما گوزی، بلے اے شعر تئی سک باز پاپولر بوتا و انگتا کسے مردم اشیا گوشاں استاد نور محمد نورل کہ وہدے گوشتی۔ جی۔ اے شعر تو بہران ء زمانگ ء نوشتہ کتگ ات یا مکران ء نوشتہ کتگ ات؟ و اے شعر کہ وہدے پاپولر بو یا تو استاد نورل ء اے شعر چون داتگ ء اے قصہ؟ جی ہو، منی چونیا زندہ من بگوشاں سئے شعر جو منی بیتا سک نامدار بیتگاں۔ اولی شعر اے بیتا کہ من نامدار بیتا واجہ صابر علی چاہسری ء جتا۔ آئی جتا کہ کنے دستاں وتی ہنی منی پیشدارگا کا۔ واہ، واہ۔ کنے دستاں وتی ہنی منی پیشدارگا کائے، وتی دستاں ترا آزگوں منی ماندارگا کائے۔ اے سک مشہور بیتا۔ پیسرا بلے بیتا۔ پیسرا بیتا ہے۔ اے ما اشکتا باز، ہاں، باز۔ اے تقریباً مئے علاقہ جنینا حلوہ ہم کتا۔ بالکل۔ ہاں۔ منا چو کسانینا مزنیں جست کئی سرا بستا، چتو بستا؟ آ قصہ نبی۔ آ قصہ نبی، ہاں۔ دومی جہان ندریں تئی دیمے نشانا سرا چست کن بلیٹیں تو گشانا ایہو نامدار بیتا، دگہ یک۔ نہ، ایشی چہ پد گڑا صابر والا چہ پد آ کجام شعر ہیں؟ اے شعر ہمیں بیتا کہ بیلاں جہ جنت بانگواہیں۔ بیلاں، استاد نوراللہ گوشتا۔ استاد نور محمد نوراللہ گوشتا، استاد نور محمد نوراللہ من نہ زانتا۔ منی نزد استاد نور محمد نوراللہ ہما گشندیں کہ آئی ء مردم نہ زانتا، مردم نہ چارتا، بلکہ سوت و شعر چارتا و آئی ء زرتگ جتا۔ ما ایشی ء واجہ نور محمد نور من بالکل نہ زانتگے کہ پرچہ من یاد ہے، بہرنا یک ترگے اتکگا، دراہیں مردم اتکا، وتی تعارف کو، یاسین ملا درستان تعارف کو، من کرا اتک و اوشتات۔ گوشتی، واجہ نور محمد نوراللہ شما پجا بیار۔ شما نزاناں، اے و دیریں اتکا، روچ دہ اتکا، نی شپ بیگیں۔ منا جست کو جتو کہ ما ہچ نہ گوشت۔ پدا واجہ یاسین ملا گوشت، ما تو چہ نزانہ واجہ نور محمد نوراللہ؟ گوشتی نہ۔ کہ نی واجہ گڑا یاسین ملا گوشت، اے ہما مردمیں کہ دیوانہ پیچی۔ پرچی کہ منی ہمے سوت کہ بیلاں جہ جنت بانگواہیں، باما ٹکتگ رژنائیں، جست پرس بہ بے آبرات کہ شہیدانی ردا بیگواہیں، دیم پہ منزل راہی بے چاکر گوش میں۔ پرچی نور محمد نوراللہ ہر وقت اے سوت اے شعر آخرا جتا و دراہیں مخلوق پاد اتکا۔ نی نور محمد نوراللہ گوشتے، اے تئی ہما مردم، اے ہما شاعر ہیں کہ تئی دیوانانی پیچ کو۔ نور محمد نوراللہ پاد ات، منا گپتے گلائش کو۔ نی تو اے جست کو جہان نادر ہے، اے آ شعر گپ اتکا، ما بر رام پہل بکن، گڑا اے شعر استاد نوراللہ کجا چیز زرتگا؟ اے کتابانی زرتگا۔ کتاب چیز ہاں۔ واجہ فاروق ءَ یک کتابے دا کتگا، لبزانک، ہو، ہو، یک گونڈکیں دیا، ہمائی توکا چہ واجہ نور محمد نوراللہ زرتگا۔ ہو۔ پدا اے شعر رند اے گپا چہ بعد گڑا واجہ نور محمد نوراللہ ہمیں جہان نادریں تئی دیمیں نشانہ سرا چسکاں بلیٹیں تو گشانہ۔ اے چونے واجہ نور محمد نوراللہ چہ پیسر دو سے گشندہ گوشتگا، بلے آ وڑا چو نامدار و تامدار نہ بیت۔ بلے واجہ نور محمد نوراللہ کہ جات، گڑا درستاں پسند کت، درستاں من مبارک بادی دات، من کرا جست پرس کت، انچو کہ تو ہمیں جست کنگا۔ ہاں، ہاں، ہاں۔ جہان نادریں۔ مطلب، اے چاگردی ہمراہ پجار۔ کجا تو پرچی بستا، چطور بستا، کئی سرا بستا؟ تو پر جست کو کہ کجا بستا؟ ما اے بہرنا بستا۔ بلے۔ ہاں، من بہرنا، ما اے نبشتہ کتم بوتے۔ شاعری توکا ما گندیں کہ مئے شاعر ہما جاگہ، ہما چاگردا نشتگ، آئی سرا ہما چاگردا سر کاں۔ وتی انوائرمنٹ ءَ چپ و چاگردا ہر چیزے گندی، آئی ءَ نبشتہ کاں۔ بلے چونکہ تو درملک ءَ نشتگے، بحرین ءَ نشتگے، اودا آب و ہوا، اودے موسم، اودے چاگرد، جتاہیں چاگردے اودا۔ بلے تئی شاعری توکا ما گندیں ہنگت ءَ تئی کرا مند ءِ مکران ءِ بوہ باس، آئی چاگرد، آئی مچکدگ، اے سجہیں چیز تئی شاعری توکا ندارگ بارا گندگا کاں۔ ایشی سوب چی انت کہ تو مطلب وتی زمین ءَ چہ نہ سستگے، وتی زبان ءَ نہ سستگے، وتی چاگرد ءَ چہ نہ سستگے؟ جی، واجہ منی نزا آ مردمے نہ کہ وتی ماتا بے حال بکنت، وتی ڈیہا بے حال بکنت، ہو، وتی وطنا بے حال بکنت۔ بلے ما ہر پاسا پاد اتکیں یا واب کپتگیں، مئے چمن دیما مئے ملک بیتا، مئے وطن بیتا، مئے دوست و عزیز بیتگاں، مئے سنگت و ایدگر بیتگاں۔ ہاں، ما منیں کہ اودا گرمی نے، سردی نے، اے سی آں توکایاں، و بلے مارا گیشتر وتی وطنا زہرگ پرماتا، چو کپوت وڑا نالگ پرماتا۔ ہر دورا، نہ کہ انگیں دورا، ہر دورا کہ ما چوش کہ ما ڈنا بیتگیں، مئے زندگی گیشتر بہر ہما گوں ڈنا چو گوستا، بلے ما وطنا چہ بے حال نہ بیتگیں۔ وطن خوبصورتی، وطن شررنگی، ڈیہ شررنگی، چک، ہما وطن مردمانی شررنگی و ہما مئے دل توکا ہر وقت بیتگ و ہست انگت۔